سلام دحنا صنيخم زخبركم تملكتي كاب تلفزيون تግራይ ጻጻ ስፖርት ዝቀርቡ ሰዓት በጽሕሎ መዘናታ ስፖርት ሰዓት ክብሮም ተስፋይ በሻምፒዮና ብሽክሌታ ኢትዮጵያ በከተማ መቀለና ተካይደ ዝርከብ ነዚ ምልክት ዜና ይቀደም ኣብ ከተማ መቀለና ሰለጠ ዝርከብ ሻምፒዮና ብሽክሌታ ኢትዮጵያ ብናይ ሎመንቲ ዕለተ ሐሙስ መርሃ ግብሪ ብሰለጠ ውድድር ክሮሜትር ተባዕትዮ ጸጋቡ ገብረ ማርያም ቀዳማይ ደረጃ ማስተዓዊቱ ኣብቲ ብደቅ ተባዕትዮ ብርቱዕ ነሰኸደሉ ናይ ውልቀ ክሮሜትር ጸጋቡ ገብረ ማርያም نستمد ب30 كيلومتر رقت ب37 دقيقة 4 سكند 73 مايكرو سكند بمزاميو قدامي درجة محز تعويتهم كيا جمال كاب دريداوا بزاي تسفو كاب غونادما كلاين ساسين درجة زرخبو تقدم تبشكلتهم زاريهون ميتيرا هايلم لوكوت ولد عبزقي جيتاهون بيلبو كاب رابع كساب شاشة رجع حزم زازيما مالهم بتمثالي بدك أنسون يولك 10 كيلومتر بشفنا ولدر كيلومتر كأنه علمو كاب أكاديم سبورت إثيوبيا استمد برغت ب 10 دقيقة 23 سكند 10 مايكرو سكند بمزام تعويت الله فريات تግራይ زخونا مبري تخلاي كسانة جرماي راهيل تامنة مرهوي تحدث سجيك حسين كاب كلاي كساب شاشة رجع حزن زازما تقدم تبشكلتين أب كتما مقلنا سلطة زركب شامبيون بشكلتا إثيوبيا عربي عرفتي بمقبر قدم سنبت مكاد مفتسمتا كركبيو كاب شامبيون بشكلتا إثيوبيا زملك زينا كي وصنا شامبيون بشكلتا إثيوبيا أمونغو صفر لكلات أب كتما مقلة بوعو منفسنا سلطة زركب الشامبيون تفترو زولو سلام أب متنخرن أب مقرب زباطن لعل قدا كم زولو دما سبورنياتن أمار رح انتظاري بومالو تعمالو متوسخلو شامبيون بشكليتا إثيوبيا أب كتما مقلة كايد مقبارو أب مقرب كللاتن حزبتاتن إثيوبيا زلعل ربحا كم زهلو كاب استفلالي كللات إثيوبيا زمصو تقدادمت بشكليتا ገሊጾም ሲካሄድ አንዳንድ ነገሮች ታቃለህ ከሌላውም በተለየ ድባቡ እዚህ ደስ ይላል የጎደለህ ነገርም ካለ ያልታየ ነገር ካለ አይተህ ምትደዚ ነውና የተሻለ ስፖርት ሰላም ይሰበኽ استفلالي ሓይልታት ናብ ሓደ ዝጠምር ዓውዲ ስፖርት ኣፈላላይ ዘጽብብ ናብ ሰላም መንገዲ ዘምርሕ ብምዃኑ እዚ ሻምፒዮና ውን ነዚ ዝትክእ እዩ ግስካሳን ይባላል ያመጣሁት ከኦሮሚያ ክልል ነው ያለው ነገር ደስ ይላል ሞላሩም ሁሉም ነገር አሪፍ ነው እና እኛም እንግዲህ ለማሸነፍ እና ለመሳተፍም መተናል እቲ ጅማሮ ጽብቕዩ ንተሳትፎ ኢሉውን እንተቀኒዕና ክንዕወቲና መጽና ሰላም ስለተፈጠረና መጽና ስለዚ ንዕቤት ስፖርት ሰላም ወሳነዩ ስፖርት ናይ ሰላም ምልክት ይዝበሉ እዞም ተቀዳደምትን አመራርሓን እዚ ጅማሮ ሻምፒዮና ኣብ ቀጸልቲ ዓበይት ምዕባለታት ሒዙ ከም ዝመጽውን አብሪሆም ያለኝ ከዚኖ ሲባል በቃ ከሌሎ በተለየ ስሜቴ በጣም ደስ ነው ያለኝ ማለት የጎደለኝን ነገር አሟልቼ እንደምሄድ ገብቶኛል በቃ እቲ ውድድር ኣብ ትግራይ ምክያዱ ብጣዕሚ ጽቡቕ እዩ ምክንያቱ ብሽክለታ ኣብ ትግራይ ዝለዓለ ክብሪ ዝወሃቦ ውድድር እዩ ኣነ ውን ዝሓሸ ክመሃረሉ ኢለ እየ ዝኣምን ኢትዮጵያ ብስክሌት ፌዴሬሽን ስራ አስፈጻሚ ስለ ሰላም ዋጋ አለው በሚል መቀሌ ምን ያህል ሰላም ናት ትግራይ ምን ያህል ሰላም ናት ፕሮቶኮል ላይ የነበረው ስምምነት ምን ይመስላል የሚለውን ብስክሌተኞቻችንም ህዝባችንም በሚዲያ የሚከታተለው እንዲያው የተደረገ ነውና ፌዴሬሽን ብሽክሌታ ኢትዮጵያ እዚ ውድድር ኣብ መቐለ ክካየድ ምውሳኑ ውዕሊ ፕሪቶሪያ ክንደይ ጠቃሚ ኮይኑ ይቅጽል ከም ዘሎም ዘመላኽት እዩ ነዚ እውን ብርክት ዝብላ ክልላት ተሳተፍቲ ኮይነን ዘለዋ በስንከት ኩናት ትግራይ ብስተፈላለዩ ዘፈራት ንድሕሪት ከም ዝተመለሰ ዝኣመኑ ኣመራርሓ ፌዴሬሽን ብሽክሌታ ኢትዮጵያ እቲ ንድሕሪት ዝተመለሰ ዓውዲ ዝኽኣልዎ ከም ዝሕግዙውን ገሊጾም የተለያዩ ማቴሪያሎችን ከውጭ ለማሰባሰብ እየሞከር ነው በተለይ ትግራይ ላይ ያሉ ትላልቅ ክለቦች እነጉና ትራንስ መስፍን ኢንጂነሪንግ ሌሎችም ለነሱ አንዳንድ የማቴሪያል ድጋፍ ለማድረግ አሁንም ይዘመተናል ተግባር ስፖርት ሰላም እዩ ስፖርት ኣብ ምቅራብ ህዝብታት ልዑል ግደ ኣለዎ ብመሰረዚም ኣብ ብሽክሌታ ትግራይ ዝበፅሐ ንወት እውን ብዝኽኣልናዮ ንምሕዋይ ክንሕግዝ ኢና ናብ ዝቕጽል ዜና ክሰግር ከለኹ ብሰንከብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተኣወጀ ኩናት ዝተቋረፀ ስፖርት ትግራይ ናብ ንሙር ንምብላስ ዝዓለመ ኣብ ከተማ ዓዲግራት ግጥማት ኩዕሶ እግርና ሰለጠ ይዝርከብ ኣብቲ ኣብ ከተማ ዓዲግራት ኣብ መንጎ 6 ቀበሌ ከተማ ዓዲግራት ከምኡ ድማ ጋንታ ዛላንበሳ ዕዳጋ ሐሙስን ብሩህ ተስፋን ብምጽንባር ሰለጥ ዘሎ ግጥማት ኩዕሶ እግሪ
عبني على تحمس مرها جبري كل تقطمات متنقادي كسيلو برو تسفان علاج حموس حد نبارك سعرين كلا قبل بعد شدشة مثل قبل بعد 4 زرقة بصوت هدما بمعرض زيد حد تزازيمهم ابتيا بالستاديوم والوالو ذكر زلو قطمات زبل صبع زري تصاوتي نوانا غانتا والوال يونيفرسيتي عدغرات زحري العدل دما تمچاچ لهم علوم نزحلفو تخاتل تشعت سومنات باسندانت غانتا كعوس اغري والوال يونيفرسيتي عدغرات ذكر زلو دركعوس اغري مصا سنبت مفصم تاكركبيم تجارب سبورتنياتات تابع عالم لخود راز مزجوز زلعاتات نقصالي كاب تجري بزحات بروفيشنال سبورتنيا كفوري كم زخلو زمالخت كم زخونا مهارات سبورت ساينس قليصوم تجري زلوات ساقتها سبورت بساينس او مصنعات يزرقف كون كم زقبادما اتمورا سبورت ساينس قليصوم قبرز قابر تعدل تجارب سبورتنياتات أفسفلالي عالم لخود درات زمزجوم زلوا عواتات تجري في بوليس سبورتنيات كم زخونتن كالوت بزح سبورتنيات بسفلالي عنيتا سبورت فوري كم زخلو زمالختن كم زخونة مهران سبورت ساينس قليصوم دكتور كساتي لقسة كاب يونيفرسيتي مقلن دكتور تادسة قبر مسكال كاب يونيفرسيتي أكسومن أبز زعبا أمريكيتهم أبز هوريتهم تجارب سبورتنياتات زمزجوم زلوا وصيتات منفس عراي الناس زحبرن نغطالون تعاري انت تغيرلو تجري في بوليس بروفيشنال سبورتنيات كم تخون مرأيا مخانن تزاريبهم زدما بساينساو نعت سرقفك خون كم زقبا اتوم مهران وسيهم أبريهم نحد كبابي لولو ناي سبورت منقسقاس كل للكع بوصيتي توصيت يريكاي ግን ካወፃ ለተዳሰሱ ኣብ ትግራይ ውሽጢ ዝተፈላለዩ ስፖርት ዓይነታት ኣለው እዮም እዚኦም ብውስን ደረጃ ብዝተወሰነ ና ህዝቢ ተሳትፎ ስፖርት ህዚ ውስን ና ህዝቢ ተሳትፎ እናተካየደ ካብኡ ተመሪጾም ዝመፁ ውስናት አትሌታት ውስናት ሳይክሊስት እዮም እቲ ስፖርት ሰፊሕን ህዝቢ ተሳትፎ እንድሕራብ ትግራይ ሃልይግን ብዙሓት ብሉጻት ንረኽበሉ ዕድል የመላኽተካይ ማለት እዩ ዘሎ ጸገም ተጻዊሮም ናይ ወለደም ችግር ሰምዑ ሕማቅ ነገር ዝሪኡ ሕማቅ ነገር ተፈላለየ ሚድያታት ዝቐርብ ነበረ ተጻዊሮም ውጽኢታማ ኾን ተገይሩ እዩ እዚ ደሞ ነየ ሓደ ከም ቤንችማርክ ንወስዶ ዝግበአና በተለፍቲ ናይ ሳይክል ስፖርት እዚ ቀጽሉ ዘሎ እዩ ሶፍት ናይ ሳይክል ስፖርት ቀጽሉ ዘሎ ኣብ ትግራይ በደንብ ተዝስራሕ ዝሕሸ ውጽኢት كركبلو زخيل عدل كم زلو يملاختيو مهران سبورت ساينس دكتور تسفاي فسها كاب يونيفرسيتي عدغراتن ممر هفت مريم كبره كاب يونيفرسيتي رايانون عوي غزاعيو زسكم وصيتات يرأي كم زلو بمتقاس سبورت تግራይ بزمناو منገዲ ንክምራሕ ምልከቶም አካላት ተዋዲዶም ክሰርሑ ከም ዝግባእ ድማ አገንዚዎም ትግራይ ከም ተፈልጠ ጻዕራሚ በብወቱ በብናይ ዋዕሉ ስራሕ ኸይዲ ጻዕራሚ እዚ ከዓት ሓደ ከፍት ናይ ስፖርት ንሕና ሃነ ትግራይ ኢትዮጵያ ዘጽውዕ ተጋሩ እዮም ካብ ቀደም ትሒዞም كمرص يفتر كا جميركا بزح تاريخ متنتاني كان سو تجراي potential area ياو تاني يونيفرسيتي بتعمل بوز تفعل ديبارتمنتات كافيتان اوزي بتعمل حجزت يعني قدمه خناتات يا وقاطيمو اوزي خا نخنملسو نافتو زنورو عندهم اما حيشنا بزحشه حران حيزنا ناوينا هنكيد potential area مهان ولا تتجرايس بقى عقمتات نيوم توم عقمتات اوزي خا متقام ولا زحما غزي خوينو تسب ويتي سبورتኛ አይተዳኸመ ሞራሊ ምንም አይነት ተጽዕኖ ተፈጠረ ዋላ ውሽጡ ና ማህበረሰብ ቃንዛ ተጻዊሩ ኣብዚ ምብጻሑ ናት ማህበረሰብና ልዕልና ናት ማህበረሰብና ዓቅሚ ባዕሉ ልዑል ምዃኑ መረይ ዓበይቲ ነገራት ልክን ሰርሕና ዝለለ ብጣዕሚ ለዳግም ሕወት ስፖርት ትግራይ ምኾነ ሃም ተጋሩ ዓዊ መጽናዕንዒ ልኾነና ደስታም ልፈጥረልና ዓዊ ነገሪ ኣብ ቀጻልም አጠናኽርና ለምሰና ሓልዚ ዓበይቲ ስራሕቲ ይጽበዩና ኣብ ትግራይ ዝርከባ 4 ዩኒቨርሲቲታት ናብ ዜሮ ተመሊሱ ዘሎ سبورت تجراي أب محواين بساينساو مصنعاتي سرقف سبورت أب مسحفحان زلعل قدا كم زلون دما توم مهران سبورت ساينس وسيخم حبيرهم زخبركم تملكتي كاب تلفزيون تجراي كمحلف الصنعو سبورت أب مكتال صنيخم سلتنا بروكم مكتال مسجينا سنة